شيء ما فهمت انا. لا ودخلوا. بكري ها؟ بكوارا نقولوا d'abord الحمد لله عندهم ستاد اللي يستاهلوا، parce que نعرفوا بلي ال public الجمهور تاع وهران مع المولوديه ومع لاسمو، على بالنا بلي c'est un public chaud, un public chauvin, un public qui aime ses clubs. Oui, elle est très bien la pelouse. On sent qu'il y a eu un vrai travail de fait. Et إن شاء الله, الناس يتهلاو فيها. Surtout, voilà, c'est bien de poser une pelouse. Après, ce qui est aussi important qu'avoir une pelouse, c'est de l'entretenir. Donc j'espère que الناس باغي يتهلاو فيها ان شاء الله. بطبيعة الحال لما نشوفوا يعني ملعب مثل هذا وبالمقاييس العالمية اللي رانا نشوفوا فيها، ارضية حقيقة بمقاييس عالمية، اظن ان شاء الله في اقرب وقت اذا ما تحضر الملعب راح نبرمجوا مقابله وديه للفريق الوطني مع منتخب كبير هنا في وهران.